እዚ ኣብ ስልጣን ዘሎ ጉጅለ ንቫይረስ ኮሮና ከም ምክንያት ተጠቂሙ መረፃ ከናውሕ ስልጣን ዘመኑ ከናውሕ ይሸባሸብ ኣሎ ሓገ መንግስቲ ምትርጓም ካልኦት ነገራት ይገብር ኣሎ እዚ ከም ዝናሃለዎ ግን ትግራይ ናይ ባዕላ መረፃ ከተካይድ ያይሉ ህወሓት ወሲኑ ኣሎ መግለፂ እውን ኣውፅኡ እዩ እዚ ውሳነ መግለፂ ከመይ ትሪኦ ነፃ ዕድል ትግራይ ኸ ድሕሪ መረፃ መካየድ ናይ ባዕላ መረፃ እንታይ እዩ ትብል ቅድም ቀዳድም እቲ ብስልጣን ዘሎ ጉጅለ ከም ዝበልክዮ ናይ ኮሮና ምክንያት ታየድሎ ይሆን ቀዲሙ ወሲንዎ እዩ ከም ዝወሰኑ እኮ ይፍለጥ ሕሲግ ውሲን እናበለ ዝተፈላለዩ ጉልባብ እናሓዘ ካብ ጉንበትና ብናሓሰ ደፊዎ ኣብ ናሓሰ መረፃ ኣብ ኢትዮጵያ ካየደ ብጣዕሚ ፀጋም ምዃኑ ይፍለጥ እኮ እዩ ክረምቲ እዩ ሙሉእ መዓልቲ ተሰሪዑ ማይ እናተቐጥቀጠ መረፃ ክካይድ ፅጉም ወርሒ ሓምለ ናሓሰ ብጣዕሚ ፅጉም ዋኒ የቦተ ሆይ ነይሩ መገዲ ይደሊ ነይሩ ኩሉ ሰጥ ለበጥ ኣቢሉ ክሳብ ዝውድእ ግዜ ይደሊ ከምታ ጀሚርዋኒ ኩናት የካይድ ብኩናት ስዒረ ይብል يأسر يفتح أتو زي الرأى زخافة جوان وانجل نصرح زلقن بوليتيكا إثيوبيا نعم عداقا أو سيو بمشاطو أب تاريخنا إذا هاجر ترى زي فلت أبزو أنا زي تحلف أخل تعمد الفابريكا فرنايو أو حرشة فرنايو فريات يكون نزل على زشيت أنا زلازي أو هاجرنا زشيت بوليتيكا وجن تنينات مجلجلاينات يتزخور زشيت زل بعد جوز تقول له معلو مجلجلتنا يدقى يخون سلازلو زوها بترو دولار كالي سيترف حرستاينا محرشة خيلوته بيت منقص تغير لهم أب صعدا جزاء فلزنا ورا كله فرحنا نريه لنا ناس إثيوبيا أب صعدا خنبر كم زخيلي ولا له كندي جنزاوي مسيو خاب سعودي كندي مسيو خاب إمارات كندي فسيسوه مني قاس أورو أيناي جنزام منستر أيناي أوصى ينولو كندزي أم هيومني كندزي أنا وزي أوعيله كندزي أنا اللوايلي زارب ناس إثيوبيا أو كلمتهم زعو شيء تلو يعد قالو تنزل مسا جنزو كاب دولارس ببرنا تشرفاس مسبل سجنا أيوال نكايو مسويانا أيوال نعت أسري حلت مالي حلت قرمت مالي أي فدراليست حيلتاتنا وزخموس كونه فاريت قوتي ميموري دمهم وديسابا بطلع زبالة عبي ديمقراسي دكتور أبيين هزو إثيوبيا هو ديمقراسي نتسألنا تزمسولو بلسقنا زيو نمن تاي توردنا لهم بكورونا سلز تطرطركم توايلهم حمام كورونا مفرارحن مأسرن غيرو يبلص لهم زلو سرعه زي حزب عالم يفلط حزبنا يفلط مرصان مدفع طرا يكون مسل بوليتيكاون سباون مسلهم نمخوارون
نكورونا ختمرمري خاتواهيل توسيدو يأثر له يخم زلوا زي فلت له زحيل زي زجورو زلوا صباح كم زحتة تلا كم زحنا قلا يفلت نزل أي مهر نزل بلصقنا مو يترف تادخنا تهلياون مسل حزبي كما يغير صوت كم زلو يلاقص كم زلو كفلتلو اي فالكان تملسك بالله نانا ربح خساو زمال اخا كن حاول كاينا زبلنا يدق حيلي نزا هاجر زيا ناب حوي اتواهم زلو فلتلو هاجر زي خعبي عدي 100 مليون لعل 100 مليون حزب زلو 110 مليون مسيحنا يبالو زي سترف 1 مليون 2 مليون حزبي حميصون عدي زبارا زلنا الخباب تاعنا في بتاع حماي نقول يزلك نقول اوروبوس امريكوس ايشيوس افريكوس نقول يزلكني او كم عينت صوتا زاتو كم سوغون صلاة خير ياس رأسا حصة تدفن مو خذ ترى زلا مسيلو يسمع زبال كم يوم تصوت زلوا بيجي لازم هم يتصوت زلوا يريك قالوا يوزو إثيوبيا يريك يوزو عالم زي يتفوق زلوا أي رغبان سو زي حدا ما قدي كورونا كشفونا لهم تدليون قبل يصرح له زلوا بسبب هيوت يتطلع له مالتي الكورونا حمام كورونا نخم كتيلو زي قورا مخانو زرئي بوليتيكاو مسلومن سبعو مسلومن كخبرون عبد الله مهنقاسا اوس عبد الله مودو كاتو بكورونا شفان كتب مرمري خميلو كامنا فاري توريدو نام بيت ماسر تخوسدم كبتنم تا عينت قبل مهانو فلطلو تزيا كلاي مرحلة ودونا زوصو مغلصي بروي نقول نحزبات ኢትዮጵያ نحزب عالم حدا زحيل زهزون حقاوي كونن حقاو تمرص هادغيو هادغ وراسي كونن زحيل زي كافتي تاخاخيو ناي هادغ متحدادر دنب بزي فقده مقد فريسو بزي حقاو مقد سلطان زحازيو بزخونه يكون افتا برچ هن رخابينا يلو تعقيس وزو تግራይ تعقيس وحات هذه وطاي تطوي يبلن حق تزترقم حق زي الله حق ترقم سلطان خناوح كورونا يسرحنا لو علاونتنا ونكدفريو كينات كناتو نخلينا يبللو كورونا ما اسكم زودا ما اسكم زجمر ቆጸራ ይገበረን ሶልጦ የለ መረጻ ይካይዱሎ ሀገራት እዚ ነዚህ ኢትዮጵያ ዘخطራህ ዘኸወዶ ይኮነ አካይዶም ያካይዱሎ ብዙሓት መረጻ ይካይዱሎ ናይ ስልጣን ናይ ተመረጻ ኃይሊ ስልጣን ዘይተወደ እንተ ኮይኑ ክንጸንሕና ይብሉሎ حق منقستنا كيرأيو ساقرو من النول كاب حق منقست وصائي مانم نقر استقبرت تقبالنا تيولوني ولا عنقص شمونت نايتا حق منقستي بزح سبك تقصاي سمعن سمويا حق منقستاو زي كونه زخونه يكون تكبار بزخونه يكون وقن يوسد تقبالنا تيولوني بايع تأصل طبعا منستر سيكون بوليتيكا بارتي سيكون منقست سيكون والكسب سيكون كابتا حق منقست اتفاق دا وصائي وسان حلفو كاتغور انتفتينو اي فقدلون تقبلنا تيولون صحيح زي خدو زله تقبلنا تيولون كاب حق منقست وصاء سلازخونه
ስለዚህ ናይ ህወሓት ፃውዒት ንህዝብታት ኢትዮጵያ ንኩሎም ሓይልታት ሃገርና ናብ መንግስቲ ኣልባ ምዃን ናብ ዘይትድለ ዕግርግርን ሕምስምስን ከይንኣቱ ብእዋኑ ክነካይደሉ ንኽእል መረፃ ኣሎ ዕድል ኣሎ ንመክት ኮረና እውን እናመከትና ማእዝ ከም ዝውዳእ እውን ስለ ዘይንፈልጥ እናመከትና መረፃና ነካይድ ንኽእል ኢና ብድሕሪኡ እንተኮይኑ ዝሓይል እዚ ብልፅግና ዝመርሖ ይትረፍዶ ካብ ሕገ መንግስቲ ኣፍሪሱ ዕድመ እናውሕስ ሕዚ እውን ዝሓይል እዚ ዝመርሖ ዝሓይል እዚ ዘካይዶ መረፃ ፍትሓዊ ግልፂ ነፃ ክኸውን ኢሉ ማንም ኣይሓልሞን ሕዚ እውን ኣፍሪቃ እዩ ድለየይ ኮረጆ መሊአ ክዕወት እየ ኣሸዲፈ ክብለኩም እየ ኢሉ እኮ ንኩሎም ፖለቲካዊ ሓይልታት ብኣዋጅ ነጊርዎ ክገብሮ እየ ኢልዎም እዩ ኩሎም ትካላት ፍሪሶ ንዑ ዝጥዕምዎ ውልቀ ሰባት ተቐሚጡ ትካላት ኣይኮኑን ህዚ ምርጫ ቦርድ ትካል ኣይኮነን ላዕለዋይ ቤት ፍርዲ ትካል ኣይኮነን ሰባት ይቕሚጡ ለይቲ ፀዊዑ ንዑ እዚኣ ገበሩ ዝልእኾም ከመይ ገይሩ ሕጊ ናይ ትካል ይፈቕደለይን ሓንቲ ቃል ኣይትወፀሙን ኣይብሎም ስለዚ ክናዋሕ እንተኮይኑ እውን እዚ ጉጅለ እዚ የለን መጀመርያ ከረክበሎ ንመን እዩ ዘረክብ ኩላና ንምከረሉ ብፍላይ ከዓ እቲ ኮንትራት ዝሃበ ህዝቢ ኢትዮጵያ ኮንትራት ናይ ኢህአዴግን ናይዚ ህዝቢ እዚን ነታ መረፃ ን5 ዓመት እያ ካብኣ ክትቅፅል ተኮይና ነቲ ኮንትራት ዝሃበ ህዝቢ ምስቶም ፖለቲካዊ ሓይልታት ኮይኑ ክሪኢ ኣለዎ እወ ተኺደኒ እያ ክብል ኣለዎ ካብ ኣነ ዝሓስቦ ወፃእ ትኸዱ ክጭፍልቐኩም እየ እናበለ እናፈከረ ዝኸይድ ናይ ዝገር ቃል እዩ ናተይ ጥራይ ተቐበሉ ካብ ኣንተ ወፂኹም ክጭፍልቐኩም እንደ ዝብል ዘሎ ኣይኸውንን እዩ ሰው ከመይ ጌርና ንቐፅል ክወርድ ኣሎ ክረክብ ኣሎ ከመይ ኢልና ንቐፅል ከዓ ኮንትራት ዝሃበ ህዝብን እቶም ፖለቲካዊ ሓይልታትን ከምዚ ኢልና ክንቅፅል ኢና ን5 ወርሕስ ን6 ወርሕስ ን2 ወርሕስ ን1 ወርሕስ እትመስሎም ካሊእ መገዲ እዩ ዝኸውን እዚ ይኸውንን ኢሉ ተኣብዩ ሕገ መንግስቲ ሉዓላውነት ተኻፊሎም ዝሓዙ ብሄርን ብሄረሰባትን ክልላትን ኣለዉ ሕገ መንግስቲ ዘቐመጦ እዩ መሰሎም እዩ ትኩወት ኣይኮነን ማንም ኣይተኽበሎ ህዝቢ ትግራይ ከምታ ዝበልክዎ እያ ሓደ ክልተ ወለዶ ናብርኡ ንድሕሪት መሊሱ ሰማእታቱ ኣረኪቡ ጉድኣቱ ሓቂፉ እዚ ዝረኸቦ መሰል እዩ ኣሕሊፎ ይህብን እዚኣ ኣብ ናይቲ ሃገር ሕገ መንግስቲ ኣሎ ኣብ ናይቲ ክልል ሕገ መንግስቲ ኣሎ ናይ ክልልና ሕገ መንግስቲ ኣብ 5 ዓመት መረፃና ክነካይድ ኢና ዝሰዓረ ፓርቲ ይርከብ ኣብ ትግራይ እንተሃልዮም ኣለውኻ ውድባት ወዳደሩ ነፃን ፍትሓውን ክኸውን ኮንትራት ዝሃበ ህዝቢ ባዕሉ ከኣትዎ እዩ ቋሕ ኢሉ ዝረአ ነፃ ግልፂ ዝኾነ መፅኡ ዝሕዘቦ ካብ ዝኾነ ይኹን ይምፅእ ሕካይድ ነዚኣ ትትከወሉ ነዚኣ ትንፈገሉ ኣይተሉን ሕገ መንግስቲ ዘቐመጦ እንተሃልዩ ነቲ ምርጫ ቦርድ እዚኣ ወዲእና ኣለና ፓርላማ ናይ ትግራይ ወሲኑ ኣሎ ህዝቢ ትግራይ ወሲኑ ኣሎ እዚኣ ናይ ሃገርና ሕገ መንግስቲ ይፈቅዶ እዚኣ ናይ ክልልና ሕገ መንግስቲ ይፈቅዶ
نعا قبوخا فتصم كل الله أي فتصم انتيلو شو عندري ناوين غيب نري زوزيك خدوي بحقي جزاء نزول تعليو حزب تاع إثيوبيا يفرضوا حزب عالمي يفرضوا ግን ትኩበት ካብ ካልእ ክትከወሉ ግን ኣይፅበን ሽዑ መረፃ ኣካይድ እየ ስለ ዝበልካ ንዓ ኩናት ኣብ ልዕልካ ኣውጅናልካ ተንበርከኽ ተባሂሉ ኩናት እትእወጀሉ ንርኢ ዓዲ እንትኸውን ኢትዮጵያ ንኽንርኢ ሃገር ሒዝና ናይ ሓባር ሃገር ሒዝና ክንከይድ ንርኢ እዚኣ ንህዝቢ ትግራይ ጥራይ ኣይኮነን ካልኦት እውን ከም ህዝቢ ትግራይ ከካይዱ ምርጫኦም ዝደልዩ ተሃልዮም ንዖም ውፉት ናይ ኩሎም እዘን ክልላት እዚአን ሉኣላውነት ኣለወን ዘይገሃስ ነዚ ማእኸል እዚ ንሕና ኢና ፈጢርና ኣካይለን እየን ሂወን ኣፍቲ ሕገ መንግስቲ እዚአን ክትሰርሐልና ነዚአን ኮንትራት ሂብናካ ኢና እያ ዝብል ዝተረፈ ሕጊ ንሕና እዩ እዚ ኣብ ኢትዮጵያ የተጀመረ ስዊዘርላንድ ሆሙቶም ካንቶንስ ቆምያ ዜን ዝሰርሐልና ተረፈና ናዩ ኣብ ካልኦት እውን ከምኡ ሕገ መንግስትና ሶቪየት ሕብረት እንትፈርስ ፌደራሊስት ነበረት ዩጎዝላቪያ እንትትፈርስ ሃገርና ከይፈረሰት ዝተረፈትሉ በዚ ሕገ መንግስቲ እዚ እዩ ኣብዚ ደለኹም እዋን ኣይንደል እንተልኩም ውፁ ግን ናይ ሓደ ሃገር ይሃልወና ናይ ሓደ ፅላል የድልየና እዩ ኢሉ ኢህአዴግ ህዝቡ ስለ ዘቃለሰሉ እዩ 17 ውድባት ነይሮም ካብዚኦም ዝበዝሑ ክንፀል ኢና ዝብሉ እዮም ነይሮም يترفنا مبار عدل كنو أنا زهاجر زيلو عدل كايمو تأمر خان ناس روح مسيم نيرومي ناس حقا من قستزي كم كحلري و تدلز كحلن تدلز أرجو أيقونا بدم استصحافة يو كم حيشون تغينون تهزو خم يجرو خمسة محيشو أفتح حقا من قست تأميت يو بهذا ترى يخيد نزي أحلفويه من هزو تقرأي قالوا أتوون أحلفكم كيته إلوك قال صلوا أيكون أنت لما تانا يبعلو مسال يخبر حاجر بحوار نفس مصر طولون تمتصي حتو لي رأى